Alors, salam alaikum. Alors, cette vidéo, on a droit à le burhan بالترجع le raisonnement par récurrence. Alors, هذا النوع من البرهان كيعتمد على des propriétés يعتمد أننا نبينو des propriétés للفاريابل فيهم un élément de n, c'est-à-dire c'est un entier naturel. Alors, P de n هنايا n هو variable و n appartient à n. Alors, يقدر يكون هاد n appartient à ou à واحد partie de n. مثلا يقدر يكون من 2 jusqu'à 100 les entiers naturels de 2 jusqu'à 100 2 3 jusqu'à 100. alors هنا نقدروا نخدموا بالريكيرونس ولا ديمونسترا ولا البرهان بالترجع. alors اول حاجه في البرهان بالترجع اول حاجه خاصنا نبداو بالفيريفيكاسيون بور البروميير اليمون ولا ليليمون اللي ساهل. نقدروا نبداو مثلا نقدروا نبداو ب 2 3 انت ليليمون اللي بان لك ساهل تبدا به. vérification pour n واحد n quelconque في a وقلنا a partie de n. très bien. alors هنا البارتي الثانيه هي تكون لنا واحد l'hypothèse de récurrence. هاد l'hypothèse de récurrence هو باش تنخدمو باش تنبينو مثلا هنا l'hypothèse هو on suppose que p de n est vrai. هنا pour p de n est vrai on montre P de n هو l'hypothèse de récurrence et on montre que P de n plus 1 est vrai. La propriété pour n, on montre pour n égale pour n plus 1. On a montré la phrase pour n égale pour n plus 1. Alors on a montré le P de n pour quel que soit pour n'importe quel n, c'est-à-dire que la partie de A ou là pour n. على حسب البروبريتي اللي عندنا. alors conclusion quel que soit n appartient à A ou la n, P de n est vrai. ناخذ واحد l'exemple. alors هنا في هذا l'exemple هنا خطأ. هنا كاينه 2n plus 1 صح مازال في الفيديو. alors هنا اول حاجه هنا قال لك montrer que quel que soit n appartient à n هاد la phrase هاد la phrase. alors pour n égale à 0 l'élément تنبداو l'élément الاول ولا انت شوف l'élément سهل. ولكن انتبه هنا كاين واحد الحاجه ما بيناش. هاد واحد هي اش هي 2 على بويسونس 0 ياك وهاد 2 هي 2 على بويسونس 2 وغادي هكاك. سي كلير. تمام. alors هنا pour n égale à 0 alors تنشدو البروميير élément اللي هو 2 على بويسونس 0 حيت هنا عندنا somme de 2 à la puissance n. على باينه بانها somme وغناخدو البروميير élément اللي هو 2 à la puissance 0. alors هنا غنلقى بان مشكل غنعاود نفيريفي نفيريفي ليكزارسيس غنلقى بان كاينه موان. très bien انا فيريفيتها. alors c'est clair 2 à la puissance 0 c'est 1 2 à la puissance هنا 2 à la puissance 2 à la puissance 1 c'est 2 2 moins 1 c'est 1. alors pour n égale à 0 propriété est vraie. pour n égale à 0 la propriété est vraie pour n égale à 0. on a montré ça pour n égale à 0. alors هنا la vérification pour l'élément الاول ولا l'élément سهل دوزنا غندوزو دابا l'étape الثانيه غنسيبوزيو هذه la phrase اللي هنا ولا البروبريتي pour n وغنمونطريو pour n plus 1. alors شوف كي غنديرو. alors on suppose que Pn est vrai pour n. alors on a l'hypothèse et on montre que alors شوف هنايا غنزيد l'élément الثاني غنزيد l'élément بتكون pour n plus 1 et on montre la propriété pour n plus 1. alors بتزيد هنا n plus 1 و même chose في الاخرى داك n كنعوضوه دابا في الفراز تنعوضوه ب n plus 1. هنا زدنا élément ها هي هنا زدنا élément وهنا هاد n عوضناه ب n plus 1. سي كلير صافي. alors غنخدمو بها c'est-à-dire on va montrer ça c'est-à-dire on montre la phrase الثانيه اللي ساهله. alors باش غنبداو بليبوثيز دو ريكورونس اللي عندنا حنايا
هاي l'hypothèse de récurrence هي هادي ياك سي كلير. نتمنى ما نكونش دوختكم. الوغ شوف هادي هي l'hypothèse de récurrence. حنا اول حاجه فيريفينا بوغ ان ايكال زيرو ليليمون الاول ولا ليليمون ساهل. حسن نتا شوف ليليمون ساهل اللي يبان لك، تقدر نتا قاعد تخدم هنا ب 2 وشوف نتا 2 بلس 1. المهم شوف انت اللي بالك، شوف الحاجه اللي بانت لك سهله، ما عمرك حاول تشوف السهله، لعب بالسهله داكوغ سميتو خدم بالسهله تري بيان. الوغ دابا غنبداو ناخدو ليبوتيز دو ريكورونس. اون سا هادي ليبوتيز دو ريكورونس، هادي ليبوتيز دو ريكورونس. عندنا هاد ليبوتيز دو ريكورونس ياك. الوغ مثلا دابا باش نرجعو لهنا خاصنا يسيفي اجوتيو هاد 2 على بويسونس n بلس 1 اجوتيو في لي دو كوتي تاع هاد ليغاليتي ياك. الوغ سي كلير ندوزو نديرو طاط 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 ها هو درناه في لي دو كوتي. الوغ شوف هنايا عندنا 2 على بويسونس n بلس 1 2 على بويسونس n بلس 1 زدناه في لي دو كوتي ياك. الوغ هنا عندنا a بلس a، هذا a وهذا a، الوغ بيكون 2 a سي سا. الوغ طب هنايا هادي كان صافي سي كلير ما درنا لها والو. الي فازي وي تات هاي. الوغ هنا a و a 2 a، الوغ 2 فوا هنا عندنا 2 في هذا. الوغ الملتيبليكاسيون دو 2 بويسونس ايون الميم باز، 2 هي لا باز ديال هاد لي بويسونس ديال هاد لي بويسونس تاع هاد لا بويسونس. الوغ هنا 1 وهنا 1، الوغ بتولي سي كلير هي 2 على بويسونس تات c'est ça. Alors c'est clair, on a montré pour n égale à 2, il y a dit la phrase, on a montré pour n plus 1. Alors on a montré, alors on a montré ça, tata. Alors on a la conclusion, quel que soit n, d'abord nous montrer là. Alors quel que soit n appartient à n, on a montré la propriété pour tout élément de n. C'est clair. alors باش نلخصوا هادشي كامل تتكون عندي واحد البروبريتي اللي متعلقه بواحد الفاريابل n، وهذاك n كاين في n c'est un entier naturel. alors عندنا p0 p1 p2 ta jusqu'à un pk. le cas هاد l'élément من n و pk plus 1. alors هنا اش نديرو on montre، نقدروا نمونطريو واحد من ليليمون هنايا نسيبوز بان هادي فغي. alors هنا باش نفيريفيو هنا نفيريفيو واش كاينين نيت سي فغي هادي بوغ هاد ليليمون الساهلين. on suppose pour k ياك نسيبوزيو بوغ واحد الكا كيلكونك élément من n، وبهذاك ليبوتيز اللي عندنا على هذا نمونطريو هذا. الوغ الا درنا هاد البارتي هادي ولا هاد لا ديمونستراسيون بور k بلس 1، الوغ c'est vrai pour tous les n de n ou là pour tous les n de cette partie de n.